یک گپ ایش کہ ملا بلوچی نہ کن، اردو کن۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں مبارک قاضی ءِ نوکیں وائس ءِ باروا کہ اے وائس ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا اش کنائیناں۔ مبارک قاضی ءَ سوشل میڈیا جمعیت اسلام ءِ جنرل سیکرٹری مولانا ہدایت الرحمان ءِ خلاف ءَ یک وائس شنگ کتگ ءُ گوشتگ، اگاں ہدایت الرحمان بلوچ ءِ حق ءِ گپا جنت، گڑا آ بلوچ عوام ءِ درمیان ءَ پرچہ اردو کنتیں؟ دومی آ پرچہ جمعیت ءَ را ہچبر کنڈم نہ کنتیں کہ جمعیت باز رندا بلوچ اسٹوڈنٹاں لٹ ءُ کٹ کنتیں؟ گڑا اے وڑا مولانا مئے نہ انت، دگرانی انت۔ آئی ءَ دگہ چی گوشتگ ءَ بیا اش کنیں۔ دومی ہبر ایش انت کہ چونکہ آ جماعت اسلامی سینٹرل کمیٹی رکن ءِ، منی انداز ءَ یا جنرل باڈی ءِ، نی جماعت اسلامی ءِ بلوچستان ءَ ہچ نام ءُ نشان نیست انت۔ من کوکاراں کہ آئی دست چیر ءِ اسٹوڈنٹ آرگنائزیشن اسلامی جمعیت طلبہ آ وت زینب مارکیٹ ءَ چار گوادری عید شپا کشتہ۔ یک گپ ایش کہ ملا بلوچی نہ کن، اردو کن۔ ارے تو گوادر ءَ سید ہاشمی شہرا نشتگے، ماسٹر مجید شہرا نشتگے، اسماعیل ممتاز شہرا نشتگے، مجیب مجاہد شہرا نشتگے۔ او تئی اے اجتماعیت کجام زاناں پنجابی مہاجر پٹھان گون دے بلوچ ءَ بس اردو کنگا، ایشی وجہ تو مئے مردم نہ ئے۔ مولانا ہر وڑیں بلے بزگ ءِ حق ءِ گپ ءَ جنگا انت۔ شما اے باروا چی گوشے؟ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک ءُ شیئر بکنے۔ ہاں، دومی گپ، تقریباً 80% مئے چینل ءَ ہر وھد ءَ چاراں، بلے آیاں مئے چینل سبسکرائب نہ کتا۔ مئے چینل ءَ سبسکرائب بکنے، ساتھ گھنٹی ءِ بٹن ءَ بجنے، وتی ہیال ءَ بدارے۔ اللہ ءِ۔